شرمندیں چاروکاں، مرچی ما شمارا پیش داراں چار چار سرے حسابا لنکوکاں بزاں سارگنے ساز چون جنگ بیتیں۔ اے درگتا واجہ علی چاہانی مرچی درونت نمبر 14 توکا شمارا اے تامر تہا جوانیں وڑیا سرپدی داں۔ بیائے ما شما شروع ء چاریں سازے ہمراہی ء سلو موشن ء، سلو موشن ء چہ رند شمے درونت و تامر بندات بی۔ چینل ء سبسکرائب کنگ ء بے حال مہ بیت و وتی کمنٹ و دریں دانک الم ء مارا ہم بدے۔ سلام علیکم، انچو کہ پیسرے ویڈیو تہا ما گوشتگ کہ دیمترا ما چار چار سر بزاں، یعنی چار چار لنکوک کار کانتے، آ اے وڑا لگانتے، سرانی نام پدا چون یعنی جنگ بانتے نا۔ انو بس ریسل نے، پدا دیمترا اشانی دگہ ریسلنگی کہتے دستانی پچ کنگ واسطہ۔ انی ہما لنکوک یعنی پیسرا دو دو لنکوک، سہ سہ، یعنی چار چار لنکوک لگی تے۔ چار چار لنکوک چون لگی، سر چی ایں؟ سر چاں سا رے گاما، رے گاما پا، گاما پادا، ما پادانی، پادانی سا۔ یعنی چار چار لنکوک زیرگ بیگی۔ سا نی دا پا، نی دا پا ما، دا پا ما گا، پا ما گا رے، ما گا، ما گا رے سا۔ یعنی اے سوراں چون چیڑینگ بیاں، یک بلوچی پنجگ تہا رند ما راگا چینج کناں، دگہ پنجگی کاراں، کم و رگڑ جناں گو، یعنی دست چون روانتی۔ یعنی بھیروی راگے۔ یعنی ایشی کہتے ہیں نو رگڑ چون لگی، رگڑ ہر یک یک ٹیکے حساب جانتی، یعنی مثلاً درباری چی ہما تقریباً لیوا و داترا ٹکہ حساب نو رگڑی لگی تھی، کیروا ٹکہ ہم رگڑی لگی تھی، ولا لگی۔ یک کیروا ٹکہ راگ بھیروی من جنگا چار چار لنکوک حساب رگڑ لگے۔ لگڑ حساب۔ انو بہرحال ہما چار لانکوک کہ دست بننداں سر چی بباں، منی پدا یک رندے چیران انت۔ نو ما ادا کاتی پاتی رگڑ جا، آ حساب رگڑ نہ جا خاصی کہ ایشا ما رگڑانی دیما کہتے، رگڑ ہمش کینی تی مزراب زبان سرا بچار ریت۔ یہ تی دست ہشک بی، دست ہشک بی، لانکوک ہشک بی، باز ٹیم لوٹی۔ نو ہما سوچ ما یاد کتا، یہ وڑا ما گوشتا بچارتے۔ یعنی چار چار لانکوک کار کنگی، بچار اوریگا۔ یہ ہستے چار چار سرے حساب ہے۔ پدا دیمترا کہتے ایشی یک دگہ رگڑائینگی ہستے کہ ہمیں لانکوکاں بلے دگہ وڑی لگاں، ٹیکا گوما لگاں، ساز گوما لگاں۔ آئینے شما بچارے دیمتری ویڈیو انشاءاللہ۔